Bonsoir tout le monde, bienvenue à cette conférence de presse. Je vais commencer par le coach Philippe Bissel. Coach, chez vous, on s'attendait à un match compliqué. On a eu un match compliqué. Vous avez eu deux blessés en première mi-temps. Vous dites que ces blessures ont changé vos plans. ثاني حاجة اللي مشيت هي تعتبر مهمة وكانت لعبت نقطة حاسمة في مباراة الذهاب هي كرة الثابتة. اليوم كنا أبصار متغيبين في كرة الثابتة، جاو كثير كرة ثابتة سواء الفيات اليمين اليسار سواء الخلفات، بقى اللي ما مشاش اليوم على مستوى التنفيذ الكرة الثابتة اللي ما توفقناش فيهم بالنسبة لي أنا توافقناش ممكن 100% الكرة الثابتة. يعني العنصرية باش تلبس فلوس المباراة ما يكونش عندك عمق هجومي وما يكونش عندك الكرة الثابتة استخدام الكرة الثابتة. اكتشفنا في الأخير على مستوى حتما والانتصار كما نقولوا الكل في الكل. جاء غنى فيها هدف الانقطاع على المحطة الكل. وتوجع لازم بعدين توجع خروج مفضل نعتبره ربع نهائي حبينا نفرحوا جماهير الجاري اللي كانوا متفاجئوا بالعدد هذايا بالاسلوب هذايا لكن اليوم قدام الفريق اللي كان جالس خاصه على مستوى نقطه القوه بتاعه هو المرور الخارجي تاع اي حال هجوميه خاصه باستعمال ثلاثه مهاجمين من القدام لذلك وي اليوم ما عملناش لازم يتعمل باش نحسن المباراة. Thank you.
questa proprietà, mi ha resito lo zarcone, un vetro di lì, mi ha proprio giudizio che la profondeur della carta, c'était absent. En plus, on n'a pas réussi à l'occuper, à arrêter, soit dans l'exécution, soit dans la réception. Si tu n'arrives pas à réussir au deux points, c'est-à-dire sur le plan français, alors tu ne pouvais pas espérer gagner un match. En plus, les deux joueurs, les deux changements en début de match, ça nous a quand même. Limiter le choix de la que soit في تونس ولا في لهنا في سوسه صحيح هنا يكلك معناها اللي في الشهر الاخرين عام 3 ولا 4 ماتشات ومعناها لو ريزولتا وينو نتاع التروا بيفو لي ريزولتا كانوا مش باهيين اما ليكيب باهيه نتاعنا بالكدا انا معناها اللي كان ناقصنا معناها هو تسجيل اهداف سجلنا الاهداف المباراتين الاخرانيين وان شاء الله معناها ربي يوفقنا ويعاوننا في المستقبل ان شاء الله. Merci, à la prochaine. Merci beaucoup. Ouais, merci.